جاوید کہ کلبری ءَ کہ مارا توار جت پہ شعرے وانگ ءَ، او دیوان ءِ نشتگیں درستیں سنگتانی ہم باز منتوار کہ مارا گوش داراں۔ او باز منتوار واجہ عطا بوہیر ءِ، واجہ مراد شاکر ءِ، واجہ بخشی بلوچ ءِ کہ مارا توارش جتا۔ او ما اے پہ ما شرفمندی کہ مرچی واجہ عابد آسکانی اے دیوان ءَ ساڑی اِنت و آئی دیوان ءَ مارا نندگ و چیزے گوشگ ءِ موہ رستہ۔ و ما واجہ ءَ وش اتک کنیں امارات ءَ۔ و دستونکے ءِ یک و دو بنداں و چہ آئی ءَ چہ بعد یک لچہے۔ کلیں واہگ بوتاں اشکنت پیداکیں۔ کلیں واہگ بوتاں اشکنت پیداکیں، دید ءِ اوست ءَ کمے بچکند پیداکیں۔ مارا مہر ءِ واہگ بوتہ بلکیں، مارا مہر ءِ واہگ بوتہ بلکیں، ارس ءِ ہارے چماں پیوند پیداکیں، ارس ءِ ہارے چماں پیوند پیداکیں۔ تیراں تیز کن باسکاں محکم بے دل۔ تیراں تیز کن باسکاں محکم بے دل، ہشکیں دست ءَ کوہیں دلبند پیداکیں۔ ہشکیں دست ءَ کوہیں دلبند پیداکیں۔ آجوئی پہ شیدا مست گنوکیں۔ آجوئی پہ شیدا مست گنوکیں، چو کہ آزاد وارتا کوہبند پیداکیں۔ چو کہ آزاد وارتا کوہبند پیداکیں۔ او یک رم لچہے، کمو وہد زوراں۔ رم لچہے۔ رم لچہ ءِ عنوان زند ءِ ہمراہ منی۔ زند ءِ ہمراہ منی دست کپتے منا، تو مہر ءِ مرتبہ۔ لہتیں درونت من ہم ونتگ ات، لہتیں درونت من ہم ونتگ ات، ہمک درونت ءِ گڈسرا چو بے سوبیں نودربرے مونجان اتاں۔ ہمک بے سوبی ءَ چہ پد چہ زند ءَ گستائی ءِ گمانم بوتگ ات کہ تئی ہمراہی بہت ءَ کپت منی۔ کہ تئی ہمراہی بہت ءَ کپت منی۔ تئی زلاریں دیدگاں، تئی زلاریں دیدگاں سوبمندی ءِ امیت سہرا اتنت۔ یک رندے پدا گر بستوں پہ درونتے ءَ، و مرچی سوبمندی ءِ گڈی سیمسراں سر، بس یکیں ہیال کیتیں منا۔ و مروچی سوبمندی ءِ گڈی سیمسراں سر، بس یکیں ہیال کیتیں منا کہ پرچا دست نہ کپتے پیسرا۔ زند ءِ ہمراہ منی، اے سوبمندی ءِ شادہانی برورد تو چاریں دانکاں ٹہیناں۔ اگاں راج ءِ گم ہم پر انت، وتی جند ءِ ہیال استیں اگاں، منی ہر جیڑگ ءِ برورد تو۔ زند ءِ ہمراہ منی دست کپتے منا تو مہر ءِ مکتبا۔ منتوار دوستاں، دلگوش۔ زند ءِ ہمراہ منی دست کپتے منا مہر ءِ مکتبا۔ ایش ات واجہ جے ایم آزاد۔ یک رندے پدا ما درائیں سنگتانی گوں دل ءِ جہلانکی ءَ منت ءَ گراں کہ چہ دور اتکگ ءُ مئے دیوان ءَ ساڑی انت ءُ مارا شرپ اش بخشتہ۔